کفوا احد، کذالک اللہ ربنا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ درود پاک سارے پڑھو۔ صادق آل محمد فرمیندن، بروز محشر بڑا روشن اور منور ہوسی ہر اس بندے دا چہرہ جیڑھا ساری ذات تے کھلے چہرے نال صلوات پڑھدا ہوسی۔ اللہم صل علی۔ مالک اللہ، 14 دی عظمت دے صدقے ساݙے بہت پیارے بھائی الطاف دے تمام لنگر نذر نیاز اللہ قبول فرماوے۔ بھراواں، پتریراں رل مل کے جنہاں جنہاں ذکر پاک اچ حصہ گھدے، اللہ ساریاں دی نوکری مولا حسین دے ذاکراں دا پڑھیا، میݙی نوکری اللہ قبول فرماوے۔ خوش نصیب بندہ ہے جیڑھا حضرت امام حسین دی مجلس اچ آ ٻہندا ہے۔ خان صاحب، پیر جی، قبر اچ پتہ لڳسی، محمد دی دھی، ہک ہک ہنج دی قیمت، اتھے ہک ہک گھدے ہوئے ساہ دی قیمت اتنا ݙیسی، نبی مل نہ پا سڳسی۔ مولا گواہ ہے، ساݙا تاں آسرا سہارا خان صاحب ایہو ہے، سائیاں آلا، حسین بادشاہ آلا۔ بابا ساݙا پڑھدا ہوندا ہئی، ٻڈھڑا کر چھوڑا ہئی امام سجاد کوں بھیݨ دے سوالاں۔ بھائی، بسم اللہ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ بھائی آکھنا، ایہو مصائب لالے دا آکھا بݨ کے۔ اچھا، نصرت عباس ایں وجہ کوں نہیں۔ پیر جی، محبت شاہ جو حافظ محمد علی خان میݙا پیو ہا، اللہ مین سامݨے، تے امام حسین گواہ ہے، انہاں دا چاچا قاسم ہک ہک لفظ، سوچو نا، ٻڈھڑا کر چھوڑا ہئی سجاد کوں بھیݨ دے سوالاں۔ لالا بھائی اصغر، ٻڈھڑا کر چھوڑا ہئی جی، ٻڈھڑا کر چھوڑا ہئی نکا چن امام سجاد کوں بھیݨ دے سوالاں۔ خان صاحب کول آ ٻاہویا، آکھے، سجاد، تیݙے زیور لتھے ݙیکھاں۔ سجاد، قیدݨ بھیݨ پچھدی، شام اچ ہوا نہیں گھلدی۔ بابے ساݙے دی ذاکری دا لفظ سی۔ امام آکھیا، گھلدی ہے، جتھاں اساں اتھاں نہیں لڳدی۔ شالا تہاݙے ٻچڑے جیویں۔ بسم اللہ کراں، ہک لفظ ٻیا۔ اے جیڑھا جملہ ذاکرین اکثر پڑھدن نا، اے بابے ساݙے دا ہے۔ اے جیڑھی اللہم کن لولیک الحجۃ ابن الحسن، حسین دی مجلس دعا، اے حافظ محمد علی خان شروع کیتی۔ ہݨ تقریباً 80% بندیاں، نصرت عباس خان بندیاں کیسٹ توں سݨ کے، تے جتنے تے ہݨ منبر تے پڑھیندی رہسی، محمد علی خان دے حصے ثواب ویندا رہسی۔ اے اڳلا لفظ بابے ساݙے دا ہے، ٻڈھڑا کر چھوڑا ہس بھرا بھیݨ دے سوالاں، امام سجاد پکھی گزرے نہ۔ اے ساݙے بابے دی ذاکری دا لفظ ہے۔ صبح دے ٹائم آکھیا پکھی کن ویندن؟ امام آکھیا روزی دی تلاش۔ شام دے ٹائم وت پکھی گزرے نہ، پچھیا ہݨ کن؟ غریب آکھیا وطن۔ اے لفظ وطن غیرت دے مریض کوں رت رواوے ہا۔ آکھیا بسم اللہ کراں۔ شام دے ٹائم پچھیا کن؟ غریب آکھیا وطن۔ نکے نکے ہتھ بھرا دی ݙاڑھی تے لا کے آکھیا، پکھی ولے ویندن، کھڑا اساں ول ویسوں۔ آغاز مجلس ہائے کر چھڑائے۔ اڳوں ݙکھ لفظ ہے بھائی الطاف، اس تے ضرور ہر حسین دا عزادار ہائے کرے۔ بسم اللہ آکھیا، پکھی ولے ویندن، کھڑا اساں ول ویسوں۔ امام آکھیا، ہر کو ول ویسی۔ تئیں تھئیں ٹکݨا ہے۔ میکوں نہیں پتہ، میکوں 18، 20 سال، 20، 21 سال تھیندے پئن حسین دی نوکری ݙیندیاں۔ ہک مجلس اچ بناوٹ کیتی ہوئے، محبت شاہ محمد دی دھی معاف نہ کرے۔ مجلساں شروع کیتیاں، بھائی الطاف، ماء آکھا کھیر دا حق نہ بخشیساں۔ کنا حسین دے ذکر اچ بھائی سوار ساجد ݙو نمبری کیتوئی۔ بسم اللہ کرا، امام آکھیا ہر کو ول ویسی۔ تئیں تھئیں ٹکݨا ہے۔ آکھیا، سجاد، میں اتھیں شام اچ مر ویساں۔ ہائے کر چھوڑے۔ امام آکھیا، ہاں میݙی بھیݨ۔ آکھیا، سجاد، میں اتھیں شام اچ مرݨ۔ نا، میں قیدݨ تے منت لاویں، میݙی میت اتھائیں امانت رکھ چھوڑیں۔ جݙاں قیداں چھٹݨی، میکوں گھن ڄلیں، میکوں سڄݨاں دی مونجھ کھا ڳئی۔ جݙاں ایݙے ݙکھے سوال کریا، اڳلا ہک لفظ آہدا، چھوٹے ٻچے نکے ابا سݨدے ٻیٹھے بابا، شالا تہاݙی خضر دی عمراں ہووے۔ اے لفظ میں بعد ہی سݨا، تے اے ہک ہے مولا دے ذاکر دا۔ میرا خیال ہے نصرت عباس لیاقت سمندواݨی دا۔ جݙاں کاشف عباس ٻہوں ݙکھے سوال کرے ہا نا، شاہ جی اڳوں غیرت دا مریض رو پووے ہا نا، وت بھرا کوں حوصلہ ݙے کے آکھے، سجاد، رت جو روندیں، میں کوئی تیݙے کول کفن منگدی پئی؟ سجاد، رت جو رووݨ لڳ ڳئیں، میں کوئی تیݙے کول کفن منگدی؟ جتھاں مرضی آکھی، میکوں میلے چولے نال دفن کریں۔ ہک لفظ ٻیا اپݨے بابے دی ذاکری دا آکھاں چا، آکھیا، سجاد، اگر پھر پوویں نا، بھیݨ کوں جھکی جا تے دفن کریں۔ سجاد، میکوں شام دی گرمی کھا ڳئی۔ تہاݙے ٻچڑے جی اپݨے بھرا دا آکھا من کے بسم اللہ کریں۔ سجاد، جھکی جا تے دفن کریں۔ مولا حسین، بی بی دے زوار جیڑھے ٻیٹھن، میں پوڑیاں دی تعداد یاد نہیں، پتہ نہیں خان 11۔ غریباں والے قبرستان اچ کلھی قبر ہے حسین دی دھی دی۔ 11 پوڑیاں جھکی زمین اچ قبر ہے۔ حسین دی زخمی کناں آلی دھی دی۔ سپاہی تھک پئے۔ بابا سارا پڑھدا ہوندا ہئی، سپاہی پہرے توں تھک پئے۔ کمینے کول آئن، آہدن، قیدی، رووݨ آلی کے لڳدی ہے؟ غریب آہدے، میری چھوٹی بھیݨ۔ سارے مقدمین ذاکر، میں آپ ہی وت کوشش کیتی بھئی ہک ݙو حوالہ ڳولوں۔ آقا مہدی لکھنوی، پھر سلیم شاہ کوں میں کتاب آکھی، انہاں میکوں ݙسا تہاݙے بھائی آقا مہدی لکھنوی، پیر ریاض حسین شاہ موچ آلا، حافظ محمد علی خان بابا ساݙا پڑھدے ہوندے ہن۔ سپاہی جݙاں تھکے، کمینے پچھا، قیدی، رووݨ آلی کے ہے، کے لڳدی؟ غریب آہدے، میݙی بھیݨ۔ اے حرامی آہدے، قیدی، تیݙی بھیݨ واسطے کلھی قید دا حکم۔ ہائے کر چھڑائے۔ جݙاں کلھی قید دا نام آئے، ٹھڈا ساہ بھر کے آہدے، حیا نوی آندا، روندی تاں اپݨے پیو کوں ہے۔ آہدے، ول ونڄ، حاکم دا حکم ہک ہوندے۔ میرا بھرا میرے تے راضی راہسی۔ پچھاں ہٹ آئے تے پچھس، پھپھی، میری بھیݨ کتھاں ہے؟ بی بی آہدے، اوکھے سمائی میں، ہݨے ستی ہے۔ غریب آہدے، جگا، سمݨ دی رت ٹر ڳئی ہے۔ بسم اللہ کراں، جگا، سمݨ دی رت ٹر ڳئی ہے۔ بسم اللہ کراں، بھئی دھیاں دے پردے ہونے۔ بی بی آہدی ہے، ضرور جگاوݨی ہے، تاں جگا، میں اوکھے سمائی ہے۔ بسم اللہ جی۔ غیرت دا مریض ٹردا، آغاز مجلس ہے، سردی ہے، بارگاہ بسم اللہ کراں۔ غیرت دا مریض، غیرت دا مریض، غیرت دا مریض، بابا سوہݨے لفظ ہن نا۔ غیرت دا مریض ٹردا ٹردا اتھاں ہے، بابا سارا پڑھدا ہوندا ہئی، جتھاں قیدݨ بھیݨ مٹی تے ستی پئی۔ منہ نہیں ملیا، بھیݨ دا سر چا کے جھولی چ پائے۔ غیرت دا دریا کوں طغیانی آئی ہے۔ گرم جو بھیݨ دے منہ تے پئین، ویر ویر کر کے اٹھی ہے، آہدی ہے، سجاد، ول کوئی نویں شام ہے۔ الحمدللہ۔ رت ودا روندا ہے، نویں بازار ہن۔ غریباں دے معصوماں، آہدا ہم، ہٹکیندا ہم، پیو کوں نہ رنی کر، مسلماناں، کلھیاں قید دا حکم ݙتا ہے۔ معاف کرائے، ذاکری دا لفظ آہداں، سید امتی ٻیٹھے ہو، کلیاں قائد دا نام ہے، بھرا دو ݙیکھ کے سجاد، اللہ دے ناں تے ݙسا، کلیاں قائد کیکوں آہدے؟ سید آہدے نکھڑ کے مرنا ای توں یتیم رل کے۔ کیا بات ہے بھائی، رل کے مرنا ای۔ بسم اللہ کراں۔ آہدی ہے، سجاد، میں تیݙی بھیݨ ہاں۔ ضامن پائے، 4 یا 5 منٹ بھائی، مولا حسین دے ݙیہدن، لالا تسیں راضی؟ راضی بابا، راضی۔ بسم اللہ۔ سجاد، ضامن پائے۔ اگر اے آکھن نا، روندی تاں میں اپݨے پیو کوں ہم، میں کلی قائد دا سݨ کے ݙر ڳئی ہاں۔ اگر اے انہاں کوں آکھ، ہݨ میکوں کلی قائد نہ بھیڄن تاں میں وت پیو کوں نہ روساں۔ نہ روساں۔ دھیاں دے پردے ہووݨے۔ اڳلا پہاڑی مصائب دا بابا میݙا پردہ ہوندا ہئی، جݙاں ضامن پائے غریب دے میݙی من لا، تیݙیاں پھپھیاں بن چادر شام نہ ونڄن ہا۔ میݙی نہیں منیندے، آہدی اچھا ویر نہیں منیندے، تاں گھن ڄل، میݙی نبھ ویسی۔ نبھ ویسی، گھن ڄل۔ گھن ڄل۔ غریب آہدے بھیݨ، ٻہوں سوہݨا لفظ ہے، ٻہوں اوکھے موڑ تے آ ڳیا۔ ایہو لفظ سݨو چا، ہو سڳدا ہے اتھائیں دعا ݙے ݙیواں۔ نہیں منیندے، غریب آہدے بھیݨ، نہیں منیندے۔ آہدی اچھا نہیں منیندے نا، میں تیݙی بھیݨ ہاں۔ سجاد میکوں ݙکھ ہے، میں بابے کوں گلہ ݙیساں۔ پورے راہ جو بابے دے قاتل میکوں مریندے ہن، مریندا ݙیکھ کے سر جھکا کیوں کریندا ہاں؟ ضامن پائے، غریب آہدے نہیں منیندے۔ بسم اللہ۔ غریب آہدے انہاں بیبیاں کوں مل لے، جیندا کوئی نہیں ولݨا۔ جݙاں بھرا ݙسے جیندا نہیں ولݨا، ہر مستور دے اڳوں ولاندی ہے، نکے نکے ہتھ ٻدھی ودی ہے، آہدی ودی ہے، بیبیاں لمبے سفر آن، کہیں کوں میݙی طرفوں کوئی تکلیف پئی ہووے، معاف کرائے، میں وت جیندا کوئی نہیں ولݨا۔ بسم اللہ، بسم اللہ سئیں۔ بیبیاں کوں مل کے، معاف کرائے، میں جیندا نہیں ولݨا۔ بیبیاں کوں مل کے مشترکہ سلام کر کے وت کتھاں ڳئی؟ ہک ودا ساجد عباس بابا سارا پڑھدا ہوندا، ہک ودا پیر جی امام حسین دی دھی پردے داراں نال مشترکہ، جتھاں موت دیاں مکھیاں، بسم اللہ کراں، بیبیاں ٻیٹھیاں ہن، انہاں دا مشترکہ سلام۔ ہک ودا علیحدہ کیتے نزاکت خان کتھاں؟ بابا ساݙا پڑھدا ہوندا ہئی، ٹردی ٹردی اتھاں آئی جتھاں ماء کلیاں دھپ تے ٻیٹھی ہے۔ ماء دے سامݨے کھڑی نے۔